بلوچی پلیٹ فارم یوٹیوب چینل۔ گوادر ہما شہر انت کہ اد ء نیلیں زر ء چول گوں زمین ء ڈیک ورنت ء اے چولانی توار ء زندگی ء نام ء مہر ء دوستی ء کلوہ گون انت۔ اے شہر ء تیاب دپ ء بالی ئیں مرگ بہ بنت یا نود ء سمین، دراہ وتی رنگ ء وتی مہر ء درشانی ء کناں۔ گوں ہمے شہر ء چولانی توار ء یک زہگے سرا چست کنت ء چولانی زیمراں وتی زبان ء تواراں اش کنت ء چہ بلوچی ء آژناگ بیت۔ آ زہگ ء مروچی بلوچی لبزانک سید ہاشمی ء نام ء یات کاں۔ سید ہاشمی 21 اپریل 1926 ء من گوادر ء پیدا بیت۔ سید وتی بنداتی وانگ ء چہ گس ء در بارت۔ پدا کمے مستر بیت، گڑا اسکول ء روت ء وانیت۔ سید ء کماش سید محمد ہاشمی پارسی ء اردو ء زانتکار بوتگ ء آئی ء گس ء سعدی، حافظ، اقبال ء ایدگرانی اردو ء فارسی لچہ ونتگ انت ء سید ہاشمی ء حب ء واہگ چہ ہمودا پاد کیت۔ 939 ء سید اردو شاعری ء بنگیج کن۔ پدا چیزے پارسی شعر ہم گوشیت، بلے وہدے سید کہ بلوچی شاعری ء بنگیج کن، گڑا اردو ء پارسی شاعری نیمگ ء چک ہم نہ جنت۔ سید ہاشمی، سید محمد شاہ ہاشمی ء لوگ ء پیداک بیتگ گوادر ء۔ و مستر کہ بیتگ گڑا گوادر ء چو وتی پت ء گورا ونتگی، پت زانتکاریں مردمے بیتگ، وانندہ ایں۔ اے مستر کہ بیتگ گڑا گوادر سیکنڈری اسکول بیتگ، ہمودا ونتگی۔ ظہور شاہ من ترا ہمے گو کہ ہما انگریز زمانگ ء اودا کار کتگی جیونی ء، ہما کیمپ ء ہست ہور گوشنتی نا۔ انگریز ء ہمودا تک پائپ لائن سرا آپ برتا نا۔ ایشاں پدا اودا پانوان ء او ایئرپورٹ درمیان ء بیچ ء تلاوگ دو جوڑ کتا، انگا تلاوگ ہستاں۔ اے آپ اور کہ بیتے پر بیتگا۔ اور ایشانی پائپ لائن ہمودا بچائینتگی دا ہمودا۔ و ہمودا ہمے انگریزانی گورا گوشی کار کتا۔ کراچی ء گڑا ہمے زمانگ ء ریڈیو پاکستان ہمے پروگرام باں، گڑا مولوی کاروان ندوی اے رو ہمے یک مردے بی، آئی نام بی زڈ بخاری۔ زڈ بخاری کرا اے مرد کہ ہستیں گوشی کہ بھئی شمئے کرا گجراتی ء سندھی ء دگہ زبان ء بلوچ ادا بازیں بلوچ آباد، بلوچی ء چیا نہ دے؟ چی بلوچی ء شمارا اخبار نے، شمارا رسالہ نے، شمارا پلان نے، گوامان نے۔ بلے اے مولوی کہر ندوی انگریزی ء سک بلد بیتا۔ اے زبری گپڑ انگریزی چے وہ شلو چاری، اے ہوشیاری۔ گڑا گوشی اگاں تو گوشے کہ مارا رسالہ نے ما کشیں، ما ماہتاک کشیں، دگہ چیز کشیں۔ گڑا اے گوشی شریں۔ گڑا اے مولوی اومان ء کشی ہمے دورہ با پیش داری تھی کہ بشی مارا بلوچاں یک ماہتاکیں واسطے۔ گڑا مولوی کرن ندوی چاری دگہ مردم نے بے کہ سیدا۔ اے سیدا گپت با مودا کہ بھئی اے پروگرام ء سید کاں۔ سید ہاشمی ء اگاں ما لبزانکی و ازمی تک و پہناتانی سرا گپ بجنیں، گڑا سید ہاشمی یک ہما جہت و باز، باز کاریں مردمے بوتا۔ شاعر، نبشتہ کار، زبان زانت، نگدکار، پولکار، تاریخ نویس، رجانکار، لبزانک ء ہرچ پڑے ہست، سید ہاشمی ء کار گندگ باں۔ بلوچی اولی لبز بلد سید گنج بہ بی، یا زبان زانتی اولی کتاب بلوچی سیاہگ ء راست نبیسگ، نمدیانی اولی کتاب سید نمدی بہ بی، یا گوشتنانی سستگیں دستونک، لبزانک ء ہر پڑا سید ء کار، سید ء نشانی گندگ باں۔ سید ہاشمی مزن پگریں مردمے ات۔ بلوچی، اردو، پارسی و عربی ء زانت و سرپدی ہر کجا رست، سید آئی ء پشتا تچان ات۔ ہما وقتی ما دیستا کہ گلیمار ء، شاید اے ہم 76 ء گپ ایں کہ آئی ء گلیمار ء بلوچی زبان ء وانینگ ء یک پروگرامے، مراگشے ایشاں شروع کتگ ات سنگتاں۔ شاید غنی نقش زیانی لوگ ء ہمے جاگہ ء ما شتگ اتیں، مراد ساحر ء لوگ ء نزیک ء۔ گڑا منا یاد ہے، ما سنگتے مستا، سنگت وفات بو، ڈاکٹر عزیز تے صدیق گوٹ ء پیشکان ء۔ مان و ڈاکٹر عزیز ہمراہی ء شتیں، گڑا ہمے کلاس ء اٹینڈ کنگا۔ وتی منا مان و ڈاکٹر ء کسے، ڈاکٹر بیا ما تو مکرانی لاتے دو سے مشکلیں الفاظ شوہاز کنیں۔ باریں واجہ زانتے نہ زانتے۔ مطلب ما یک کلاس اٹینڈ کتگا، نوں دومی کلاس باریگا ما سہ چار انی مشکلیں لفظ یاد کو، بوگوں، واجہ را کہ جست کو۔ یعنی ما حیرت بوتے کہ لفظ معنی ء گوشگ وتی جاگہ ہے کہ آئی لفظ پشدر، لفظ ہسٹری، ہما بتل ء ہسٹری، آئی ء پژدر، درستیں چیز مارا بیان کو دات۔ مرگ، مرگ مستاگ انت۔ مرگ مستاگ انت وژدلیں مرگے۔ مرگ مستاگ انت وژدلیں مرگے۔ بے وسیں زند، زند بے واک انت۔ تو مرادان ئے، تو مرادان ئے من مرادیگاں۔ تو مرادان ئے من مرادیگاں، یک سرے شہد و یک سرے ہاک۔ من وہدے کسان بوتگیں، تقریباً ما 4 سال بوتگیں۔ پرچا کہ وہدے ما، مئے پت بیران بوتا، آ وہدا منی عمر 4 سال بوتا، و منی مستر برات سلیمان شاہ آ 5 سالے بوتا۔ نی 4 سال یک انچیں عمرے کہ چیزے یاد کئیت و چیزے نہ۔ بلے مئے وشبہتی کہ مارا انچو یاد انت کہ ما وہدے گجرنگ بوتگیں، مارا چیزے پکار بوتا تو آئی ءَ وتی دستا گوں مارا شیر اڈ کتا داتا، ورگ اڈ کتا پہ وتی دستا۔ آئی دستا۔ اے ہمے بیتگاں۔ او بعض چیزے انچی بیتگ کہ مارا نشتگی کہ مئے ماتے، بلے گیشتر وت مئے ہزمتے کتا، مارا وتی وارتا چہ وتی دستا۔ بلے ہما وہد کہ مارا ہوش کنت کہ آ دو کارا ما دستا۔ یکے تو وتی نبیسگ ءَ تا چوادی لکھگئیں۔ و دومی پدا بیتا وتی آئی ءَ استری یک دکانے بیتگ، مئے روڈے نیمگا۔ ہمودا گدے استری کتا بیتا گیشتر باز مان دیستگ۔ مردم اتکگاں آئی ءِ کرا بازیں، بلے ما یاتا دو مردم انچی بوتگاں کہ ما شمشکار نہ باں۔ یکے حاجی احمد ظہیر بوتا کہ ہر وہدا وہ ڈاکٹر کریم بخش بوتا۔ کسان بوتے اتکا آئی ہر چودے گڑا مئے کماش واسطہ استے ہرتما اسپتال ٹینچر بوتگاں، مکسچر گوشتہ بوتگاں تے آ ہرتگاں تے یوستا۔ ہمے دوئیں مردم مارا شری ءَ یاد کہ آ وہدا اتکگاں۔ حاجی احمد ظہیر ءَ ما عکس ہستیں، داں گڈی وہدا ہم ما یہ دیستگیں۔ بلے سمجھا ما گیشتر مئے کرا پتے کرا ہمے دیستگاں آیگا۔ انچو انگو گوش پروشتگاں۔ اچھا، ما گون بیتگ مارا چیزانی یاد بیتا کہ مئے ماتا ہرچ وڑ بیتا مارا سنبھالتا کہ ایشوں پتے کر ما نی گون بیتگ مارا یک عمر قلم مئے دستا پروشتگاں۔ چشمہ یاد انت مارا۔ چشمہ ما دات انت، ایر کنگا۔ انوگا یک دم منی کلا میوزیم ءَ جاگہ ایر، آ دات چشمہ و شال ایر بوتگی، دو عصا ایر بوتگا۔ ہاں؟ آ دو عصا تا یکے پرشتہ بوتا۔ یکے بوتا، یم زردگے دستے، زردے دستے بوتگی، دستگے، آ پرشتہ بوتا، یکے بلے ثابت بوتا۔ اے مارا یاد، ہمے کدا یاد کا یک بلائیں پیٹی استا، مئے کرا، آئی توکا یک گد ایر بوتگا، اور یک جوڑی ہما ایر بوتگا کہ بلکہ یک شما عکسے دیستا کہ یک کوٹ پتلون گورے لکیر لکھا دوالے نا انسرا۔ آ سوٹ ایر بوتا، مئے یاد داشتا۔ دگہ ایشی ایر بوتگا، اے ما، مئے مات بزگ آیت کہ آئی شرط مئے چک، منی چک گونڈا اے چیزاں پتے گا اشاں مزنیں تاوان دینت، وتی پتے نبشتگا۔ تو آئی چس کتاں درست مئے پیٹی ءِ تہ ہمچکیں آئی دپتر بوتگاں، آئی نبشتانک بیتگاں، آئی چیزے بیت، درست چست کتاں۔ واجہ حاجی احمد ظہیر ءَ توار کت، اشاں بر، ادا منی چکانی دستا اشاں ہراب باں درست۔ یک مزنیں تاوانے بیت انت۔ سید ہاشمی تہنا شاعرے نہ ات، زبان و پگر ءِ کتہ کاریاں لبزانک ءِ ہمک تک ءَ کنان ات۔ سید سرپد ات کہ بلوچی مانیت، گڑا بلوچ مانیت۔ او من یک شاعرے نبشتہ کتگا، بے وسیں واہند، 73 ءَ۔ ما اتک واجہ ءَ پیش داشت، من گو واجہ تو شے بچار۔ چارتے، چارتے، من اشی سہ بچ نی تو شاعری کنگا ہے۔ بلے منا سوج و سرے کو کہ آزاد شاعری ہم وزنے بی۔ ما وتی منا وزنا کتگا، بلے منا لاتیں گتی جاگہ نا، چیدو وزنا نہیں۔ دو جاگہ گڑا واجہ وت چر کو، لبزے گیش کو یا لبز انگو آنگو کتاں۔ پدا منی مزنیں حوصلہ افزائی کتے، پدا منا ہمے شعر وت داتے۔ 73 ءَ زمانہ بلوچی کراچی ءَ صدیق آزاد آواز ءَ کشگ ءَ اتے۔ ہما 73 ءَ چاپ بیت منی شعر۔ سید ہاشمی ءَ ہما زمانگ ءَ بلوچی شعر نبشتہ کتا۔ آ دور ءَ بلوچی ءِ شعر بنگپاں بگر داں چہر و شبین ءَ اردو و فارسی نمونگ بوتگاں۔ زبان گاجیل و دری لبزاں چکار بوتگاں۔ سید ءَ انچیں شعر نبشتہ کتا کہ زبان اش بلوچی تبا بوتا، چہر و شبین بلوچانی تہذیب و دودمانا زرتگاں۔ انگر و ترونگال، تراپکنیں ترمپ، سچکانی سسا و گسد گوارے وڑیں شعری کتاب چہ اے وڑیں شعراں پراں۔ اے وہدا کہ سید ءَ شاعری بندات کتا، گڑا بلوچی شاعری ءَ بچارے یا بلوچی شعراں زمانگے بچارے، گڑا اے وڑیں بوتگاں کہ چشم آہو، زلف مشکیں، ماری گردن دلبرے، دین شو، ایمان شو، یک نظر آ کافرے، لب شکر دنتان، موتی سرخ گلاں در کنار، ہر کسا حیران کنتیں، بے نقابا یک برے۔ یا کہ وڑی شعرے کہ خیر بات ساقی میخانہ خیر، جامے و شیشگے و پیمانہ خیر، ابتدائے شپا بگر تاں سحرا، شمع لوٹیت وتی پروانہ خیر۔ سید ہاشمی اولی مردمان ات کہ آئی ءَ بلوچی شاعری ءَ بلوچی ءِ زگریں گال کارمرز کتاں و بلوچی ءِ تب مٹ کو۔ شعراں نی درور ءَ بچار سید ءِ کہ پہ کسے پہک و پیاپیں، پہ کسے پنگ و پون، مائیں آمید گسا مزدگری بیتیں چون۔ سج و زاگ انت گماں واہگ ءِ جوہاں مشتا، کدے جوہاری رگام و کئی کشت و چیرون۔ یا کہ اے شعر انت کہ تژن و تیہار مشہکار گہیں میر منی، سرمڑایانی کتگ واہگا گہگیر منی، وشدلیانی بہار میچیں سہات و پتو، انگر و آچ منی، نپت منی، بیر منی۔ کسے بے تواریں جسکا جتگ پروشتگ دودیمی، کسے منزلا جنان انت پہ حسد و کست و کینگ۔ بزاں زانگ و سماہا وتی سرمہار سستگ، کہ گہیں سراں نہ براہیت رگانی ٹنگرینگ۔ ما شتتاں کلاکوٹ ءَ۔ کلاکوٹ ءَ مئے یک لہتے سیاد وارث ہستاں، ہمانی چارگ ءَ ما شتاں۔ پدا ما اتکاں پیادان ما آیگا دیم پہ لی مارکیٹ ءَ۔ گڑا مئے سنگتے ڈیک وارت، اے نام اختر۔ چاکی واڑہ کہ رسے، ادا یک ہوٹلے بیتا۔ ما گڑا شتے ہمدا ہمے ہوٹل ءَ نشتے، ہوٹل چوئی مزنی نہ، باریں ہستے یا نیستے۔ ما آ کرا نشتگیں۔ تو من چم کپت کہ سید نشتہ۔ سید نشتہ ہما اولیاء توکا، فقیرانہ، درویشانہ اولیاء توکا۔ تو آئی ءِ سئے اسے ڈائری، ڈائری تہ سئے ڈائری چک مچکیں ایر انت۔ گڑا ما شتیں سید ءِ اے نیما کرسی چوش سید نشتہ، چو کرسی ءِ، آ نیما کرسی، اے نیما من نشتگا، ادا سید ءِ عصا ایر انت۔ آ سنگتا دیت کہ من اسے شتگاں اودا، گڑا آ مجبور بی کہ آتکم ادا۔ بجائے آ کرسی ءَ بنندے کہ اودا اسے خالی ایں، ادا من نشتگاں، سید نشتہ، اے کرسی ءَ کہ سید ءِ اسے ہمے عصا ایر ایں، ہمے عصا چست کتی، یعنی آ و زارا قول اردو بلوچانی کچلا، آئی ہمے عصا زرت، سید ءِ پادا جت، پاد سید ءِ ہڈا لگے، سید بیور بی، سید ءَ وتی چی چست کت، وتی کت۔ چا آئی ءَ گوشی، من چا نہ ورم، من گوشت، من سید ءِ چا ورم۔ سید ءَ چا لوٹائینت۔ آئی ءَ چی گو؟ گوشی، سید تو استے مئے زبان برتا، ناچوئی زبان ءَ برگ لوٹ، ناچوئی زبان ءَ کنگ لوٹ کہ ناچ و گانا ٹیمبک و ٹامبک بیتے۔ سید ءَ گو، من تی زبان ءَ ناچو کنگ لوٹ، ما آ کار کتا بیتا نا۔ آ کار ما ناچوئی زبان، تی زبان نہ کناں، بلے ترا ای تئی میار نے، پرچہ شما درو ما ہٹی ما جوان تا، شما درو کسانے کسان جوانیں ورنا ہے، شمارا دگرا سرینتا۔ اور شما یاد بکنے یا وقتی کئے ہنی ہمیں بسمجھ کہ یک گردے چو چستے، آ گرد آنے ما یک انسانے اوشتاتا یا چیزے اوشتاتا تو تیرا جنگا ہے۔ تیر بجایا ما دارا و دگہ چیزے بلگے، انسان لاپا لگے، انسان کپتا و باندا گرد کہ ختم بی، گڑا تو کائے چارے ادا انسانے کپتہ۔ ہنی گردے شمے دیم چو لونجانے، گردے، دنزے۔ اے گرد و اے تہاری، اے موج ختم بی، گڑا تو زانے کہ ادا سیدا چی کتا، آیاں چی گوشتا۔ سید ہاشمی ءِ سرجمیں زند گوں لبزانکی کار و چست و ایراں گوستگ۔ ہمے آئی ءِ ساچست و مارشتانی دنیا بوتگ و ہمے آئی ءِ پجار ءِ بنزہ۔ سید ہاشمی ءَ بلوچی اولی گدار نازک، ردانکی کتاب میرگند، نگدی کتاب چکاسنگ، پولکاری کتاب ملا فاضل ءِ شئیرانی دپتر شہ لچکار کہ آئی ءَ رد و بند داتہ، بلوچی لبزانک ءِ راجدپتری کتاب بلوچی زبان و ادب ایک جائزہ۔ نبشتہ کنگ ءِ پژدر ءَ سید ہاشمی ءِ یک مزنیں مول مرادے ہمے بوتگ کہ بلوچی ءَ ردانک نویسی ءِ روایت مھکم بہ بیت۔ اے گپ ءَ ہچ شک نیست کہ سید ہاشمی ءَ بلوچی زبان ءَ زبان زانتی، کسہی لبزانک و شاعری ءِ روایت مھکم کتگاں۔ پہ بلوچی ءَ کتگیں کار آئی ءِ ابدمانی ءِ مانزمان آں۔ نہ کنت مرگ ءِ شلیں ہئور ترونگلینت منا کہ زند ءِ کورم ءِ آسا کریچ و اگریچاں۔ مرگ ءِ وجہ ہمیش کہ ما کراچی اتاں، ہمدا ما کراچی اتاں، بلے ہمے دوران کمو بیمار ءَ، ہمدا وتی ہمے حجرہ، ہمے دفتر ءَ کہ نشتہ بیتا، دکانو کہ بیتا کسانے، ہمے لوگ ءَ چہ ایشی ڈن۔ تو ادا نی ظاہر نہ بیتا، نہ نشتہ نا۔ تو ما جست کت، گوشی طبیعت کم شر نہیں۔ گڑا ہمشی مارا ہمے موتالگ ءَ ما وتا رسینت، ما وتا رسینت تئی جنازہ ءَ۔ و منی خیال ءَ کودا احمد بھی ہمدا گوادر ءَ، آ ہندو گنا ایشی برات سانگ بندی است، آ بھی اتکگا۔ تو ما ہمے جنازہ زرتا، منا ہمے کہیں لٹریری مردم لیاری ءَ، ہمے نام شتا۔ بیگ محمد و ہمے گروپ سجے اتکگا نا، یوسف نسکندی، اے ما درا گروپ روگا تے قبرستان، ہما دا، ہما آ قبرستان نے، گولی مار نزیکا۔ تو یک مرد سائیکل سرا آئے گا نا، تو انگریز ٹائپ یا۔ تو ایشی آ دے بیگ وغیرہ پجارتگا، اے شتا اتکا۔ بلوچی سکگا بیتا نا شگرا۔ تو ایشی جست کو کہ ہمے لاتے مردمے پجاؤ نا۔ تو گوشی، "What is this? Why you people together taking this?" صحیح نہ۔ تو پدا بیگا یا کسی یکی کو گوشی، اے تئی استاد ءِ جنازہ ءَ ما برگی نی۔ اے ہمودا رتک، سائیکل ایر کو، دست سرا کتا نشت۔ Really? Oh, yes, really. Is no more. تو مطلب سے کہ ادے ایشیا دگہ ڈنی مردم ہم زانتا، جرمنی ءَ، فرانس ءِ مردم آں کہ لٹریچر شوق بیتا، بلوچی سرا کہ اتکگاں گڑا آئین دیما ظہور شاہ آدینکا بیتا کہ ہمے مارا سرپد کتکا۔ پدا ما گڑا زمین حوالے کو، پدا ما اتکیں۔ یوسف نسکندی بھی، یوسف مستی خان بھی اتکگا۔ ما پدا اتکیں ادا ہمدا جاگہ پرسا نشتیں۔ گڑا ادا یک روچے اتک شیر محمد مری اتکگا، او آئی ہمراہ است کہ معراج محمد خان۔ اے اتکا ہمدا پرس پاتیا ونتے، دست داشتنتے پدا شت۔ زبان و لبزانک ءِ کاراں جان دراہی شت، زندگی شت، بلے سید ہاشمی ہچ جاہ نہ اوشتات۔ سید ءَ جنزگی ات، روگی ات۔ آئی ءَ زانتگ ات کہ اوشتگ مرگ انت و مرگ بیگواہی انت۔ سید ہاشمی 4 مارچ 900۔ 78 ءَ چہ دنیا ءَ روت۔ بلے گواچنی سید چہ دنیا ءَ شتگ۔